ساݙی وسوں، ساݙا خطہ محبت بھریا ہے۔ اتھاں پراݨے رسم و رواج دی پاسداری کیتی ویندی ہے۔ اتھاں مال دے چھیڑو خواجہ صاحب دیاں کافیاں ڳندے ملدن۔ اتھاں اٹھیں دی قطار دے اڳوں مہار پکڑی بندہ روہی تھل دے قصے سݨویندے۔ اے ہے لنڈی سیدان دا علاقہ، او لنڈی سیدان جیڑھا ماضی دے وچ ایرانی تے افغانی قافلیں دی گزرگاہ رہ ڳئے۔ او لنڈی سیدان جیں سکھیں تے ہندیاں دی حکمرانی ݙٹھی ہے۔ او لنڈی سیدان جیں مسلمانیں دی حکمرانی ݙٹھی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں لنڈی سیدان دے علاقے دو ویندا پیاں۔ اے جیڑھا روڈ ہے، اینکوں حاجی پور لنڈی سیدان وی روڈ آہدن۔ لنڈی سیدان دا علاقہ کوہ سلیمان دا قریبی علاقہ ہے، کیونکہ جیڑھا ماڑی دو راستہ ویندے، کوہ سلیمان دے علاقے ماڑی دو، او لنڈی سیدان کنے تھی کریں ویندے۔ ڄلدے ہیں، تہاکوں لنڈی سیدان دے ایں علاقے دا وزٹ کریندے ہیں۔ لنڈی سیدان کئی صدیاں پراݨا قصبہ ہے، کیونکہ ایں قصبے دے نال قلعہ ہڑند واقع ہے۔ قلعہ ہڑند دے اتے حملہ کرݨ آلے سارے حکمرانیں کوں اے ݙٹھی کھڑے۔ ایرانی تے افغانی قافلے اتھاؤں گزر کراہیں دریگڑی دے علاقے ویندے ہن۔ ایں قصبے دے ابھے پاسوں قلعہ ہڑند ہے تے ہڑند دا شہر ہے، تے ایں قصبے دے لمے پاسوں تقریباً کوئی 10، 12 کلومیٹر دے فاصلے دے اتے دریگڑی دا علاقہ ہے تے دریگڑی دا قلعہ ہے۔ ایں قصبے دے پڄادھی پاسوں کجھ کلومیٹر دے فاصلے دے اتے کوہ سلیمان دا وݙا سلسلہ موجود ہے۔ کوہ سلیمان ونڄݨ آلے لوگ لنڈی سیدان توں تھی تے ویندن۔ کوہ سلیمان دے مشہور تفریحی مقام ماڑی دو وی جیڑھے لوگ ویندن، او ہیں قصبے کنے گزر کراہیں ویندن۔ لنڈی سیدان دو آوݨ آلے ݙو رستے ہن۔ ہک رستہ فاضل پور شہر کنے نکلدے تے لنڈی سیدان آندے، ݙوجھا رستہ داجل شہر کنے نکلدے تے ہڑند کنے تھیندے ہوئے لنڈی سیدان آندے۔ سرکاری ریکارڈ دے مطابق سید جان محمد بخاری ماچھی قوم دے نال اتھاں آباد تھیا ہا۔ پہلے ایندا ناں لنڈی ہا۔ جݙاں اتھاں سید آن رہائش کیتی تاں ایندا ناں لنڈی سیدان پئے ڳئے۔ پہلے اتھاں سید جان محمد بخاری سادات دا خاندان ہئی، ول اوں توں بعد سید نور اللہ شاہ گیلانی اتھاں ہجرت کر تے آئے۔ آہدن جو اے قصبہ کئی صدیاں پراݨا اے، اے سکھ دور دے وچ آباد تھیا ہا۔ ایں قصبے دے پڄادھی پاسوں سید جان محمد شاہ بخاری دی مزار وی موجود ہے۔ سید جان محمد شاہ بخاری پہلے ایں قصبے دے وچ آباد تھئے ہن۔ سید جان محمد شاہ بخاری دا عرس ہر سال 11، 12 ذی الحج کوں تھیندے۔ ایں قصبے دے وچ جیڑھیاں قوماں وسدیاں پئن، انہیں دے وچ سادات بخاری، سادات گیلانی، ببر، کمہار، درکھان، لوہار، ماچھی، سمرانی، شیخ، قصائی، مولوی، نائی وغیرہ شامل ہن۔ اے علاقہ ٻہوں پسماندہ ہے، زندگی دی بنیادی سہولیات کنے محروم علاقہ ہے۔ ایں علاقے دے وچ لوگ سرائیکی تے بلوچی زبان ٻولیندن۔ اتھاں ہک ہائی سکول وی موجود ہے، باقی کوئی سرکاری دفتر موجود کوئنی۔ لنڈی سیدان دے ٻیر تے پیلھوں ٻہوں مشہور ہن۔ اتھاں ہک عیدگاہ تے ہک امام بارگاہ وی موجود ہے۔ اے ہک بارانی علاقہ ہے۔ زمیناں اکثر بارانی ہن، رودکوہی بارش نال آباد تھیندین، لیکن ہݨ لوگیں سولر سسٹم دے ذریعے کاشتکاری شروع کر ݙتی۔ قلعہ ہڑند ایں شہر کنے تقریباً ابھے پاسے 4 کلومیٹر دے فاصلے دے اتے ہے۔ اے لنڈی سیدان دے علاقے دی ہک چھوٹی جہی کہاݨی ہئی۔ اساݙی دعا اے کہ لنڈی سیدان دا علاقہ ایویں شاد تے آباد رہوے۔ اتھاں رہݨ آلے سوہݨے لوگ ایویں وسدے تے ہسدے رہون۔ اللہ حافظ۔